ماريا، هاڻي ڳالهه ٻڌ، مان هيڏي وڃان ٿو هوٽل تي، آرڊر ڪيان ٿو ماني جو، تون اهي ٽائرن کي به ڌوئيس، شيشا بيشا صفا ڪريس. ها، صفا صحيح آ. مان جيستائين ماني جو آرڊر ڏيان. ها، ٺيڪ آ، ٺيڪ. هوٽل تي ها لوڻا لوڻا هل هلي، ڪڏهن گاڏي سکندا، هاڻي ته اسان به ڪو ڪلينڊر بلينڊر رکون، حالي ته لوڙي لوڙي مري آ. بسم الله، سائين عيد مبارڪ. سائين سائين عيد مبارڪ. سائين ادا، سائين عيد مبارڪ. ڀائو، سائين عيد مبارڪ. سائين عيد مبارڪ. عيد جي ڏهاڙي ڪپڙا لاٿا ٿا، ڪوري ڪوري کيڏو ڇا؟ اڇا، توهان به گاڏي ڌوئو پيا؟ ها، اسان به بس گاڏي هاڻي ڪلينر مان وارو ڌوئي ٿو گاڏي، مان وري چيو هوٽل تي ٻه ٽي گرهه ماني جا کائي وٺون. توهان به مان سمجهان عيد جي ڏينهن بوتلا بوتلا پيو ٿا، اسان کي پيارو چڪو يار. ٿيندو آهي، ڇا آهي، دوستي آ، ڀائري آ ڀلا، اسان به ڊرائيور آهيون. ها ٻڌو، هوٽل تي ماني ته آهي نه؟ کوڙ آ ڀا، کوڙ آ، بس پيئون ٿا. هلو، بس مان ماني کاوان پوء پيئندم. ها، توهان پيئو مائو، ادا مان ماني ڏسان. ٺيڪ آ، مهرباني. استاد، السلام عليڪم. وعليڪم السلام. ڪجھ ٻيو خير؟ عيد مبارڪ ملو ٿورو ڪي ائين ته بابا مان هن ۾ ڦاٿو آ تو هيري ماما ته نه نه ڦاٿو، انهي ۾ ڦاٿو آ ڀلا. لين تي هلون ٿا بابا، ڀائر آهيون، دوست آهيون، ڇا ٿيو آ؟ ٿورو ڏسي نه ڇا مسئلو، ڇا ٿو ڪري؟ ٿورو اندر، ٿورو اندر بي۔ هاڻي هڪڙو منٽ بيهه، ماني کائون ٿا هوٽل تي، پوء وري هن کي توکي مان ٺاهي ٿو ڏيان. مان هن کي 24 سال هلايو آ، ائين ڇا ڀلا ڳالهه ٻڌ. رت ڪيو آ ماني، رت ڪيئن ٿو يار ماني لڳي آ. تون به عيد تي گهر نه ويو آ ڇا؟ تون به اسان وانگر معنيٰ بي گهر آ. هاڻي هيئن ڪر، ماني ٽڪرو کائون ٿا پوء ڏسونس ٿا يار. تون به ائين بس اڳ ۾ هن کي ڇڏ، رکيس پاڻ، رکيس يار. عيد جا ڏينهن آ، ڪير چوري ڪندو؟ هل ماني کائون. گرهه کائون ٿا پوء ڏسون ٿا، ٺاهيون ٿا تنهنجو يار، ايڏو ڀلا پريشان ٿو ٿئي. اڙي ڏسون ٿا بابا، ڏسون ٿا، ٺاهيون ٿا. جڏهن مان چوان ٿو، مان کي خبر آهي هن جو مرض جو، جيڪو مرض. او ڀاء، او ڀاء، او استاد، هيڏي آ ڀاء، هيڏي هيڏي آ هڪڙو منٽ يار. هي ماڻهو نه آهن هوٽل تي، ڇا مسئلو آ؟ خالي لڳو پيو آ صفا. هٿ ڌو، هٿ ڌو، ماني گرهه کائون، پوء وري مان توکي ٺاهي ٿو ڏيان لولر، ۽ جيڪو آهي سو اسان جو به گاڏي جيستائين منشي ڪلينر ڌوئي ٿو. ڇا حال آ سائين؟ ڪجهه آهي جو خير آ؟ ابا هي ڳالهه ٻڌو، توهان ڀيرا هو هوٽل جا؟ نه، مان ڀيرو نه آهيان، مان پويان گهر آ، پاڙي جا، هتون جا. اڇا، پاڙي جا. ڳالهه ٻڌو، هي عيد جو ڏهاڙو لڳو پيو آ، هوٽل خالي لڳو پيو آ. هي اصل ۾ هي جيڪا پٺاڻن جو آ، ڪوٽيا جا پٺاڻ آهن، پوء عيد تي معنيٰ بند ڪري ڳوٺ هليا ويندا آهن. اڇا، معنيٰ بند ڪري هليا ويا آهن. بند ڪري هليا ويا آهن، جي ها. يار هاڻي ڳالهه اها ته اسان هن هوٽل تي معنيٰ اصل کان وٺي جاڪو لين تي مان گاڏي هلايان ٿو نه، جي ها. مان هن هوٽل تي ماني کائيندو آهيان، هن هوٽل تي چانهه پيئندو آهيان، چاهي مان کي ڪڇ مور کان وٺي او ويندي ڪوٽيا تائين ڀلي مان بکيو مري وڃان، اگر هي هوٽل بند هجي نه، مان ڪاٿي نه آهيان کائيندو. کائيندو ان جي ڪري نه آهيان، ٻين جا هوٽل وارا ڀاڄي مون کي هو ڪندا آهن، سمجهو ته ابا هڪڙو منٽ مان ڳالهايان ٿو، توکي ماني کارايان ٿو چانهه. سائين هاڻي هڪڙو عرض آهي توهان کي، هاڻي مان اهو ٿو چوان ته توهان جو گهر ته پوئتو آهي نه، پاڙي ۾ آهي، هڪ ڪلو ڪڙهائي هجي ۽ اڌ ڪلو جيڪو آهي سو چڪن مٽر ۽ ڌوڙ ڇائي هجي ۽ وڏو گوشت به هجي ۽ پاء ڀاڄي ڇا اهو وڏا پاوا ننڍا پاوا ۽ چانهه جيڪو آهي دودھ پتي هجي، گڏ بوتل سپرائيٽ هجيس، باقي جيڪو آهي سو پوء ڏسون ٿا وري اڳتي اگر گنجائش ٿيو. ڀلي اها چٽي بند آهي ته مان ته ڇو پيو، هوٽل بند آهي مان ڪرايو آهي. سائين پاڙي جا حق هوندا آهن نه، توهان پاڙي ۾ رهو ٿا نه. پاڙي ۾ رهون ٿا پر توهان عيد جي ڏينهن به توهان گهر نه ويا هئو؟ ڪڙيل هيا؟ نه بهرحال مڙئي ٿي ويندو آهي، دير ٿي ويو اسان کي، فون ڪيو گهر وارن اچو عيد تي، پوء نڪتاسين ته وري دير ٿي ويو اسان کي. خراب ٿي ويو نه خبر. اڙي ٺاهيو ٿا يار، تون جيڪي مان ڀڃي ڦٽي ڪندومانس يار، تون به ٺاهيوس ٿا جڏهن ٺاهيو پهريون. هاڻي هتي منهنجي به ته ٻڌو. اڳ ۾ چوندا آهن طعام پوء ڪلام، هاڻي جڏهن پيٽ ۾ ڪجهه هوندو ته ٺهندو نه اهو به. صحيح آ. توهان پاڻ ۾ ڳالهايو مان هلان. هل ڀاء هيڏي. ڀاء هيڏي بيهي اسان کي لڳي آ بک. چانهه معنيٰ جيڪو آ نه صفا اهڙي ڪڙڪ پتي هجي. اڙي مان ڇو پياريان توهان کي چانهه بابا، مان ڇو پياريان. هوٽل بند آ نه سائين. مان ڪرايو آ ڇا؟ موٽر تو ته نه ڪرايو آ. هو چوي ٿو ته پرديسي هليا ويا آهن. هاڻي تون پاڙي ۾ رهين ٿو ته تون کارائيندين نه ماني ڪير کارائيندو؟ اسان جو ابو کارائيندو؟ سائين هوٽل بند اٿو، اڳنا ڏسو متان ڪو شهر ۾ ڪو ٻيو. بابا مان ڇو اڳنا، مان اڳ ۾ توسان ڳالهه ڪئي ته مان ٻئي هوٽل جو ماني کائيندو آهيان، مون کي ٿيندا آهن يار، سمجهين ڇو نٿو؟ ها مهمان سمجهه، مهمان سمجهه. ڇو سمجهان؟ بابا مان ڇو سمجهان؟ نه سمجهين ته سمجهائڻو پوندو اسان کي، سمجهائڻو پوندو توکي. يار استاد هن کي پنهنجي ٻولي ۾ سمجهاء. ابا تون ائين ڪر، تون اهو جيڪو ڪرين پيو نه ڪوڙي ڪم ان جو، اهو کوليس ته بلٽ مان اچان ٿو، مان هن کي ٿورو هل تون هل. او ماما ڳالهه ٻڌ، مان کي ڏس رستي جا ڀاڄي نه وڻندا آهن، مون کي قرب ڪر، توکي پنهنجو بل ڏيان ٿو. جيڪو تنهنجو خرچو اچي ٿو گهر ۾ ماني ڪر، تنهنجا ٻچا به کائن، تون به کاء، پوء مان بل ڏيان ٿو توکي، پئسا ڏيان ٿو. مان پري اچان سائين. ڊروهي لڳين ٿو يا؟ نه بس معنيٰ سمجهه ته مان مسافر آهيان سنڌي، اهو رهي رهي پٺاڻن بروهين سان منهنجو زبان به ٿورو انهن وانگر ٿي ويو آهي. مان سنڌي آهيان اصل ۾ پنهنجي سکر جي هيڏي هوڏانهن هئم. بهرحال هاڻي مان. هاڻي ڳالهه اها آهي هوٽل ته هاڻي بند آهي. بند آهي ته کوليوس جا. عيد جو ڏينهن آهي، وڏو ڏينهن به آهي، آهين به پرديسي. ها. هاڻي بل مان توکان نه ورتو، مون سان سنڌين جي اها مهمان نوازي هوندي آهي ته پرديسين کي ۽ مهمانن کي اسان خدمت ڪندا آهيون. ها مان پاڻ ڪندو آهيان، چوس مان به سنڌي آهيان ڀلا هي اڇا. هاڻي مسافر آهيو توهان هاڻي اچو مان توهان کي ماني چانهه اوطاق تي هلو سڀ ڪجهه کارايان ٿو. اوطاق تي هلو. اوطاق تي هلو هي بند آهي نه بابا هوٽل بند آهي نه. ها سڀ ويا آهن ڪوئي به ناهي يار. ڪير ناهي. ٿلها ٻلا خالي آهن. توهان کي ماني بابا مان توهان کي کارايان ٿو اچو. گهر وارو. ها. ها اهي بلٽ کولي ٿو نٽ ڇڏيس مرجا ٺاهي اهو به ماني وري گهڻي کائي ويندو ڇڏيس ٿلهو ماڻهو آهي. مان کي ڊرو ڪرائي تون غريب ماڻهو آهين هرو ڀرو وري هو به پوي ڳچي ۾. ها مهرباني سائين ماڻهو اڃا پيا آهن. استاد ڏي مان کان اڳ ۾ ماني نه کائي وڃي استاد. هلو استاد ڇا ڪئي ماني جو مان ته مري ويم بک تي ٽائر ڌوئي ڌوئي. ابا ڳالهه اها آهي هوٽل ڏسي ته بند لڳو پيو آهي ڪو پکي ناهي ڪو ماڻهو ناهي هاڻي هن ادي به اها ئي ڳالهه ڪئي ته عيد جي ڏهاڙي هوٽل بند آهي ماني واني ڪجهه ناهي هاڻي هيئن ڪر تون گاڏي ڌوتي نه؟ ها نه مان گاڏي. هاڻي پاڻ کي ڌو، تڙ ڪر، سرف سان، چاهي ميٽ سان، چاهي صابڻ سان، ماني جو هوٽل بند آ، مان به ماني ڪونه کاوان ٿو، هن ڀائو سان وڃان ٿو زمين گهمڻ، هي چئي ٿو اچو منهنجي زمين استاد مان بک تي مران ٿو، ماني جو بندوبست ڀائو کي چئو ڀائو ئي کارائي ڀا. ڀائو کي ڏسان ٿو پوء، تان ڀلي هاڻي هتي. تان ڪاڏي ويندا؟ او هي زمين گهمائي ٿو اچان ٿو. يار ڇڏ زمين کي هتي يار ڏسان. تون ويهه مان ڏسان ٿو، ڏسان ٿو، ڏسان ٿو، هلي آ ڀائو. هلو هلو هلو. هي کائو آ گهڻو وري هي به هلندو نه وري هي به الاهي ماني کائي ويندو. ها تڏهن چوان ٿو توهان مان کي کارايو بس مهرباني. ها سائين منهنجو هي گاڏي آ. سائين هي منهنجو گاڏي آ ڏسو توهان سائين اسان پاڻ سنڌي آهيون ڀاء ڇو ڀلا. هيڏي هل نه. اوطاق تي هلون مان. اوطاق تي هل نه هيڏو. گاڏي وڻي ٿي منهنجي. ڀلو آ ڀلو آ. اوطاق گهڻو پري آ ڇا بک لڳي آ ڏاڍي.